الحديث الشريف خواتین اسلام کی مشہور دینی و عصری درسگاہ المعہد الاسلامی للبنات رائے پور بازار ضلع سیتامڑھی بہار میں دوسرا سالانہ عظیم الشان پروگرام منعقد کیا گیا، جن میں المعہد کی طالبات نے بڑے اچھے انداز میں حالات حاضرہ پر بہترین پروگرام پیش کیے۔ PD Islamic Media, an Islamic YouTube channel. जन्नत की ज़बान है, इसी ज़बान में इल्म दीन की बुनियादी तालीमात मिलती है। इसलिए अरबी ज़बान का सीखना, पढ़ना, समझना हमारी और आपकी बहैसियत मुस्लिम पहली जिम्मेदारी है। अल्हम्दुलिल्लाह हमारे इस इदारा अल-महद में अरबी ज़बान को पहली ज़बान सिखाने और पढ़ाए जाने का एहतमाम किया जाता है। इसलिए मैं अरबी ज़बान में वक्त की अहमियत के उन्वान पर तकरीर पेश करने के लिए अजीज़ा सुमैया बिन्ते मौलाना तौफीक को दावत सुखन देती हूँ कि वो आए और अरबी ज़बान में अपनी तकरीर पेश करें। أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن نبينا محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وصحبه أجمعين. أما بعد، قال الله تبارك وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. صدق الله العظيم. أخواتي الأحبة في الدين، السلام عليكم ورحمة الله وبركاته. أن أريد أقدم إلى خدمتكن بمناسبة هذه الحفلة الصلوية المنعقدة في دارنا المعهد الإسلامي للبنات رايفون خطبة وجيزة حول الموضوع أهمية الوقت. رجاء أن تسمعن بدقة التام إن شاء الله. أخواتي وأمهاتي الكريمات، إن الوقت هو خيار الأعمال وضمان مستقبل الأيام، وله تأثير بالغ في بناء حياة الإنسان كما قال الله عز وجل: والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. وقال الله تعالى: أولم نؤمركم ما يتذكر فيه من تذكر وجاءكم النذير فذوقوا فما للظالمين من نصير. وجاء في الحديث الشريف عن أبي بكر أن رجلا قال: يا رسول الله صلى الله عليه وسلم، أي الناس خير؟ قال: من طال عمره وحسن عمله. قال: فأي الناس شر؟ قال: من طال عمره وساء عمله. حبيباتي في الله، إن الإنجليز يقولون الوقت أثمن من الذهب، وأنا أقول هذا التعبير يقلل من أهمية الوقت، لأن الوقت هو الحياة، وحياة الإنسان عبارة عن بضعة أيام كما يقول الصحابي الجليل سيدنا أبو الدرداء رضي الله تعالى عنه: يا ابن آدم، إنما أنت أيام، فإذا ذهب منك يوم ذهب بعضه. قال سيدنا عبد الله بن مسعود رضي الله تعالى عنه: ما ندمت على شيء ندمي على يوم غابت فيه الشمس ونقص فيه عجلي ولم يزدد فيه عملي. أيها الأخوات الصالحات، إن حفظ الأوقات من الضياء من مقتضيات الإيمان، كما جاء في الحديث: من حسن إسلام المرء تركه ما لا يعني. ولكن ماذا حالنا أيها الأخوات؟ كم نقتل أوقاتنا من دون فائدة، وكم نضيع أعمالنا
सदक़ातिन वमा अलैना इल्लल बलाग। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। इस तरह की इस्लामिक वीडियो देखने के लिए हमारे पीडी इस्लामिक मीडिया चैनल को ज़रूर सब्सक्राइब करें। वीडियो को ज़्यादा से ज़्यादा शेयर करें। आपका अपना दोस्त कलामुद्दीन, सीतामढ़ी, बिहार।